خاندان الله الله ڪري، جيستائين توکي موڪل نه ملي ته ڇوڪري جو طور نه ڪرايان، ڇوڪرو ويٺو هجي. او خاندان سڀ ٽوڪان ٿا ڪن، چلهه آڳ ڍرڪڻ اچو ٿيو آ، ڇوڪري جو طور ناهي ٿيل. تو واري کي عادت آهي سٿڻ لاهي گهمڻ جي، هر ڪو ڏسي ٿو. بي سمجهه نه بي سمجهه آ، منهن تي ٿي ڪرايانء بي. ابا ڀتر هيڏي آ. ٻڌ اهو طوهر ڪيئن ڪرائبو آ. ڏس سڀ ڄاڻين ٿو نه. تون الائي ڪڏهن اچين. ڇوڪري جي عمر وڃي ٿي نڪرندي. جيڪا مائي اچي ٿي ته ٽوڪ ٿي ڪري. ماين جي نظر ناهي ماين جي نظر آهي. تو وارو سڄو ڏينهن ته اگهاڙو گهمندو وتي. ماين جو ڪهڙو ڏوهه؟ گهڻو نه لک کن موڪل. ديڳيون به لاهيان. ڇوڪري جو لٽو ڌٽو آ. دوا دارون ٿي وئي. ڪنڍيون به ظاهر آ وجهانس نه. ڀلا ڪهڙا ولر آهن ماکي. ها پونڊ ٿي ويو مثال اهو ڊيٽول ٿي ويو. ها ٿين ٿا نه اهي لکي ٿا ڏين نه. اما مندي تادي ته لاهين. طهر ته ڪرائي پهريون، اڳي معتبر شادي ٿو ڪري. تول ۾ تيلو پائيندو، پائيندو ته تادي ۾ آ. عمر ٿئي ته تنهنجو اهو شوق به پورو ڪرائيندس. هاڻي ڪلائي به. ٻڌ پٽرين جا حوال، تون چئين ٿو مانجو ننڍڙو آ، ننڍڙي جا حوال ٻڌ. طهر ٿيو ناهي چ مانجي شادي ڪرايو. اما پوء مان تيالي تيان. تياري تون ڇو ڪندين، تياري حجم ڪندو. نه نه مان تول نه تلائيندم هل هل. طهر ته تنهنجو پيء به ڪرائيندو، تون ڪهڙي کيت جي موري آن. هيڏي ڇوڪري سان آن، تون ته خدا آهي سو صفا ريدلو آن، جائي سادو آن ڇا؟ هاڻي هن عمر ۾ مان چري ٿيان تنهنجو طهر ڪرائيندس. مت وئي ٿي کسجي. امان تو التو ته لائبو آ. مان ڪو چيٽ جي پي ٽي آ جو وتي تو مان ڪو سوال جواب ڪندو. اچي حجم ته انهي کان پڇجانء. تڏهن تو وال هوندو نه پوء ڏتدانء مان تيئن ٿو ٻڌي وڃان. پيء به تو وارو ڀڳو هو نه تو وارو کان هي معتبر ڀڄندو. او الله کي من ريدلا مست ڇوڪري کي ڊيڄاريان ٿي تون ته ڀلا صفا ڪو چٽ آن. ڇا تي لڙ هو انهن جو؟ الائي امان خبر ته نٿي پوي. هجي هڪڙي ڏينهن جو قصو ته ماڻهو ڪن به ڏئي. هي آهي يي رشتا ڪيا ڪهلاتا هي وارو ڊرامو. ننڍڙايون جو هليو آهي ته اڃا تائين بند ئي ناهي ٿيو. ڇوري اها جيڪا لڳي آهي نه اهو گهر ڊاهي ڌوڙ ڪندي. مرضي واريون هن. اسان جو ڳالهائڻ نه ٺهي ٿو نه ئي انهن کي وڻي ٿو. پوء چپ ڀلي آ. مان کي ته سوچان ڏئي ڇڏيون اٿئون. هڪ ڪراڙو ماڻهو، بلڊ پريشن جو مريض، مٿون وري انهن جا اهي مسئلا. تون شا ڪان ٿي ذهن تي رکين. پاڻ ڀلا ڪو ننڍڙا آهن ڇا، جا اڃا ڪڇ ٿا کائين. وڙهي وڙهي سکي ويندا پاڻهي. اها ئي اڄوڪي سن ۾ سهپ ناهي. مان ڊڄان ٿي ته ڪو وڏو قدم نه کڻي وجهن. هن مهل هنن کي خبر نه ٿي پوي پر پوء زندگي ڀر پڇتائيندا رهندا. چاچي جيڪو لکيل هوندو نه اهو شي رهندو. تون کڻي ڪيترا به زور ڏي. باقي اها دعا ڪرين ته الله هدايت ڏين. خوشي گهر ۾ خوشي ڏاڍي مشڪل سان آئي آ. مان چوان ٿي ڌوم ڌام سان ٿئي. مائي ملوڪا فقير ماڻهو آهيون اسان جي روزي روٽي عوام جي خوشين ۾ ڳائي وڄائي ٿي ٿئي نه. ڪاٽ ڪا باس پنهنجي طرفون ڀرپور ڪوشش ڪندس. ڪهڙا ڪلام چوندينء؟ طوهر جي حساب سان طوهر ڪري نه حجم، منهنجا ماما ٿا اچن، للڙي وڍي نه حجم، منهنجا چاچا ٿا اچن، چاچا ٿا اچن، مون لئه ڪنڍيون ٿا آڻين، ماما ٿا اچن، مون لئه مکڻ ماکيون ٿا آڻين، للڙي وڍي نه حجم، منهنجا چاچا ٿا اچن. وڏي ڪا شودي آ الاس. او للڙي راڻل جي مان لاڙئون وڍرايان تو هر ابل جو مان دبئي مون ڪرايان ڇا ته آئي ٿس خلق راڻل منهنجو ڄڻ رياض ملڪ او ڇا ته آئي ٿس خلق راڻل منهنجو ڄڻ رياض ملڪ خلق ڏسي ڪئي اسان توبه زاري خلق ڏسي ڪئي اسان توبه زاري راڻل منهنجو ڄڻ بلاول ڀٽو زرداري او راڻل منهنجو ڄڻ بلاول ڀٽو زرداري. وڏي ڪتي چيز آهين. ماڻي ڀتر جو توهر ٿي ڪرائي ڇا؟ الائي مان کي ناهي خبر، مان ته توهان سان گڏ آهيان هتي. الائي ڪنهن ڳالهه ڪئي مان سان، چي ڀتر جو توهر ٿا ڪرائين. مان کي ناهي خبر ڏاڏي، وڃان ڪاٿي ٿي امان وارن ڏي. وڃان ٿي ته پويان سئو ڳالهيون ٿيون ٿين. پوء مان اچڻ وڃڻ ئي ڇڏي ڏنو آ. توهاري شادي ڀيري مان کي هيو ته مان چيو ڪوئل به اتي آ، ڪاڄ به هڪڙو ٿيندو، خرچ به بچندو، توهر به ان جو ڪرائي ڇڏيائون. پر ماڻي ٺهي ئي نه پئي ڪنهن ڳالهه ۾. ڀل پئي ڏي، ٽپو ٽپي تي هو. هو توهان کي سڃاتيون ويٺي هئي، مانجو ئي ٻاراڻو خيال هو. هن ويهاري مان کي سمجهايو، پر مان تي عشق جو ڀوت سوار هو. مان کي ڪا ڳالهه سمجهه ۾ اچي ئي ڪونه پئي. پوء منهن ڪارو پاڻ سان پاڻ ڪيم. ڪهڙي تڪليف آهي پوء توکي آئي؟ هر شيء تيار تي ٿي ملئي. گهر ۾ عزت، سائٿ. اسان کي ته ساهورا گهر جو ڀاتي ئي نه سمجهندا ها، ڄڻ نوڪرياڻي رکي اٿئون. توهان سئوٽن جي گهر ۾ آهيو، توهان حصا سکيون آهيو، توهان ڄڻ پنهنجي گهر ۾ آهيو. اسان کي جاٿي پيو اڇلي ڇڏيائون. گهر ڀاتي جيئن به هيو، مڙس جو چڪر ته نه هيو نه ڪنهن سان. شاڪا نه هيو، مرد ٻاهر ٻوٿ هڻندو آ، انگريزي ۾ شاڪا ٿا چون. مين ول بي مين. هاڻي وارا به لڪي ٿا هلائين چڪر. تو وارو ڏاڏو جنهن سان هيو نه، اها راگهوڙ جڳ مشهور هئي. صبر ڪيوسي، ٻچن واريون اسان هئاسي نه. هو چار دن ڪي چاندني هي، مان زندگي ڀر جو ساٿي. اڄ ڪاٿي آ اها؟ مان پنهنجي ٻچن سان گهر ڪيون ويٺي آهيان. الله جو شڪر آ، توهان ٻچا آهيو نه مانجا، ڪير آهيو توهان؟ توهان الائي ڪيئن برداشت ڪيو، اسان کان ته ڪونه ٿو ٿئي برداشت. هڪڙي ڳالهه ٻڌ، شادي جي رشتي ۾ ٻڌل عورت کي ٻاهريان ماڻهو محلن جا خواب ڏيکاريندا آهن. هن کي لڳندو ته مان قيد آن، پر حقيقت ۾ اها شادي ٽٽڻ کان پوء ائين آ جيئن هڪ نئين موبائل ڪري ڀڄي پوي نه، ٻيهر ٺهي ته ويندي، پر ان جي اها قيمت نه رهندي. ڪهڙا ٿي ويٺي پوٽري کي سبق ڏين؟ ڪهڙا سبق ڏينديسانس؟ مڙئي هدايت ٿي ڪيانس. ها سمجهائينس ڪجهه. اڄڪلهه هواء ۾ ٿي اڏري. Hello mic testing hello hello hello. للڙي راڻل جي مان لاڙئون وڍايان وو للڙي ابل جي دبئي مون ڪرايان ڇا ته آئي ٿس کل ڪرڻ لو منهنجو ڄڻ رياض ملڪ. او للڙي راڻل جي مان لاڙئون وڍ. او للڙي راڻل جي مان لاڙئون وڍرايان، هو تو هر ابل جو مان دبئي مون ڪرايان.